گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ، چے تفصیلات ءِ حوالے چے؟ جی بالکل بانک، اے کستیں جیکب آباد ءِ علاقہ باہو کھوسہ ہم کستیں نصیب اللہ کھوسہ ءِ لوگ ہم کستیں ہمائی لوگ ءِ بھت کفگ ءِ وجہ ءَ ہمائی ءِ لوگ بانو گوں اواری ءَ ہمائی ءِ سئے چک کستیں ہما بیران بیسو شدگاں، ہمائی بھت کفگ ءِ وجہ ءَ کستیں ہمائی چھرا ہما ملبہ چھرا اختگاں، ہمائی وجہ ءَ ہمے بیران بیسو شدگاں۔ جدیں تہ علاقہ مکیناں پجسو ہما زخمی او ہمان کستیں بیران بیسنیں کستیں لاش کستیں ہما وسی مدد و کستیں کشتو اسپتال ءَ برتگاں۔ جی۔ اے لوگ چو کپتا، یعنی وجہ چہ کپتا یا کمزور بیتا چھتے؟ مکیناں جدیں ما جست کھزیں، اے پولیس ترجمان ءَ ما کستیں جست کھزیں، تہ ہما پولیس ترجمان ءَ دے ہمے گوشگ ءَ ہمے لوگ کستیں باز کستیں زبون ءَ ہمائی وجہ ءَ کستیں ہمے واقعہ پیش آتک۔ جی بانک۔ جی، باز باز منتوار بشیر بلوچ۔